أرئيس زينم قدماي منيستر دكتور أبي أحمد صباح حموس بحبار تاريخ نسرح قبلو تقاوعي تقريبهم ኢትዮጵያ ምስ ዘለዋ ተፈጥራዊ ጸጋታትን ሰፊሕ ኣማራጽታት ቱሪዝምን እንትርአ ببزحات بتحت عدة مراتيت نخونت مخونات حبيرو كابه وصاي اب روسيا بزغاطمه منقطقاط مريت سيعبو اب بزحات هاغرات كبيد حدغا سغا سونامي فوتيرو يركب سلام هبليكم يتمسيوز خبركم متملكتنا كاب اي تي في مدب قنقات قرني على توماد زينا كاب ساعة جميرونا بخم كبليو ماد زينا نامرحو نازريت بريهو حبيركم كتأنيحي فلما حاصرت زيناتات قدماي منيستر دكتور أبي أحمد صباح حموس بحبار تاريخ نسرح قبلو تقاوعي تقريبا اسم قدماي منيستر أب محبراو ميديا قطعم أبزم حلالفو ملأختي إثيوبيا أبزسو من حاملوين تتقارن تنزل ومزان مهنات أبتقبرو تعار مليسا كتل علي لهم صباح قاب ساعة 10 جميرو سرحنا حملة أسر زخونة أبا حانت صحي شوعات 100 مليون فلسطات نيمت كال إعلامان معوات كن اللعني نايلهم دموق عاوتيو قناخعات إنكارنا حدنتنا نهزبنا زلنا قرات النت زري خبلو جنزيبهم زي فلسخة متكالنا العليو عبين اشتاي قطر كتما خيبلنا خلاتنا خبابينا ناقلقلنا فلفل ماينا خحلو نابرانا خمحايش كمون نمت أولدو زلق الناس اللوت إباح نمرقات النساتة فلو تكباري لهم كلاتنا بزعبي سراح كنساتفن كنت حبابرن يتحساسب زبلو توم قدماي منيستر بحبار دول أقرب رايزي كونس زحيلن زبلت أن حاملو يتزخونة إثيوبيا قهدي كنقبرين لهم ኢትዮጵያ ንዘላቂ ልምዓት መሰረትና ንበረት ትርከብ ክብሉ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ተዛሪቦም እቶም ቀዳማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ ሚድያ ገጾም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣብ ኣዲስ ኣበባ እናተኻየደ ዝቐነየ ካልኣይ ጉባኤ ስርዓተ ምግቢ ሕቡራት መንግስታት ከም ዝተዛዘመ ገሊጾም ኢትዮጵያ ዘለዋ ጽኑዕ ቅዋም ብኸመይ ናብ ዝጭበጥ ተግባር ከም ዝለወጠት ኣብ ስርዓተ ምግቢ ዘውዕለቶም ልዑል ኢንቨስትመንታት ኣርኣያ እዮም ኣብ ጥንኩር ከባቢያዊ ምምሕዳራዊ نفتنا زي بدا حملواي قطبا يلون ابا كلهم عود تاستوادد زرغح مسرته لمعات هاغرنا مغبا بيت تمرتي ناطناخرت عدلات سراح ناسفحت عداغاتات كبابي ان غلبتت نزلق لمعات مسرت نمبرت ركبيلهم اتوم قدماي منيستر ابا ملእختهم ኢትዮጵያ زي رباحي غباء بمتنغادا خاب مل العالم زمصو غايش ناب مدر قدامو زخونت هاغرنا مقبالا لعل كرعات يسمع لهم بيت صحفات قدماويت امبيت اب زوبا جما كتما بشاشا زهنصو خالأي بركي بيت تمرتي لوم معلتي بممراق نغلغلوت كفت غيروم اب مرها قبرت مرقات قدماي منيستر دكتور ابي احمد قدماويت امبيت ناشتاياچون رئيس محدار كل اورمياش ملس ابديسان ترخيبوم يوم بيت صحفات قدماويت امبيت እና ተግበሮም ካብ መንጎዝ ርከቡ ዓበይቲ ፕሮጀክታት ጽሬት ዘለዎ ትምርትን ሁሉ ተበጻሐ ምግባር ከም ዝኾነ ተሓቢሮም بمسرت زين تحلفوا 5 ዓመታት ኣብ መላእ ክፋላት ዝሃገር 34 ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ሃኒጹ ልዕሊ 40,000 ዝኾኑ ተምሃሮ ኣብ ጥቆም ትምህርቲ ክረኽቡ ኣብ ምግባር ይርከብ ቤት ጽሕፈት ቀዳማዊት እመቤት ነዚ ተግባር ኣጠናኺሩ ብምቕጻል ሎም መዓልቲ መበል 35 ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ተመሪቑሎም ኣብያተ ትምህርቲ ኣብ ቀረባ ኣብ ዘይርከብሎም ቦታታት ዝተሃነጹ ኣብ ዓውዲ ትምህርቲ ለውጥን ምምጻእ ብቑዕን ተወዳዳርን ዜጋን ምፍራይ ولدو بتمرتن مهناتن تبصحنت تمرتن مرغاتن زلو غده لعل كم زخونه بيت صحفت افليطو
بمحدار كتما أديس أبا صباح حبز كايد 700 مليون فلسطات محن صحين متكال أبستت حزها قراوة من مستاف دلوتي أيلن كنتيبا كتما أديس أبا على نشعابي أفتعلت فلسي بمتكال حدنتنا ورات النتنا نتنعاتنا كنر إينايلن نبرت تختمات أو تعدم بهير هيمانوت درجة من بابرو خيف فليوت أباح كابن وهو ساعة 10 خلت جميرو إثيوبيا بحنت تصحي 700 مليون فلسطات متكال تتحازت تلمي نمعوات بربعتو أنفات كن اللي علينا يلن أبز حلفوش الدوش عمتات نبرته وفاينت وحد الجميز بلاتن كنتيبا كتما أديس أبا داغماي بمليونات قطور فلسطات بمتكال حد النتنا ورات النتنا نتنعتنا زري مبالن بيرو كوميونيكيشن كتما أديس أبا قليتهم حبراوي هاجراوي زانتان مهنات ميديا تواديدو مسرح وسان قدل وخبلو حلافي زفر علم لخركب هزبن بارتي بتسقنا دكتور بيك إلا هوريسا قليتهم زفر علم لخن ركب هزبن بارتي بتسقنا مسمرا رحان سمويا ركب هزبي تكالات فيدرالن يزات اللهم دكتور بيك إلا هوريسا بتوان كم زبلوو كبابياون أنا اشتين نتسات التي زانتاتاتن مفتاح تواديد كمسرح يقبايلهم نيتوبيا زلاق سلامن هاجراو زانتان مسرات ميدياتات مسرح استسرحو دقاقيم كامقلات انستفلا اليوم مرأستات بمتقام تخكلني هاقراو حبريتاتات مقواح همز قباء غنزيبهم هاقرن مفراس تسحاتو حبريتاتات قبل زقاوحو نايوشت هاقرن على ملخن ميدياتات تبقو كتتل انا تقبر خمز خونوون حبيرهم ما زينا هما بمكتال تركبوا حزر ما بزرزرنا بزحرنا يوم قداتينا خنحلف فيدريشن أبايت فيدرال لاب كتما هرمايا مرها قبري متكال فلسي أساليت أبت مرها قبري استفل عليه حلفتن كفالات حبر السبن سرخابن تخون قال هرمايا نابز نبروخ ملاس محقازوهن قليت نزابز أبت تيدروس تادسة دهاب ياسين سرح التحلوى خبابن مرها قبري متكال فلسن على هرمايا نابز نبرون خملس قبر مخارو نبرتي كتما هرمايا قلصو اتوزيت بستفل عليه كزي بزوجنو مرها قبرتات متكال فلسي نخصاتفو كم زحقزهم ون يقلصو حارستين نبيل محمد كوربوريشن فيدرال أبايتي أب كتما هرمايا قوبوت اللبو أبزوجنو مرها قبري متكال فلسي زتا خبا نبارن تخون اتي مرها قبري نبرتي بزوح ربحة انها بخمس ركب يقلص مشان نو دچي غيس اول ديبيتور كبابينا مكنخنا قالاي حرمايا نكملس غيريو اتي قالاي بزح ربحايو انحبنا زلوم حزي ابزي كبابي فلسي بمتكال سرحت عقاب حمدن ماين بمسرح حرشانا الناس نركب أمر رحان سرحتنياتاتن كوربوريشن فيدرال أبايتي أب كبوت اللبو مرها قبري متكال فلسي زوجن تخون تمرها قبري أباراتن مكوناتن سراويت مكلخل حلف تسرح فيدرال كتما هرمان نبرتن تساتفهم يوم والنفس مسرح كوربوريشن أبايتي فيدرال رشهد كمال تكوربوريشن نز حالفو شدشت عمتات أب استفل عليو كفلتات حجر تزواويرو أب حملوها أسر كساتف صنيح يلوم يتعفط رابط بالزابات يأير نبرت لوت بس عباج أتقعو حفتي تفطرو مزبع لو تكاب أير بجبو زدقعو كاب أوروميا تيك أندي أبحار رجيو حبرة سب بوتا كيك أيرم أبتكابي حفتي تفطرون كبابن بمكنخان مريتو بمكنخانن حرستاي الميعو صريحو زرخبالو كنتاتيو فتيرو زلوم كوربوريشن أبايتي فيدرال ون أب كتما مايا بصبو كنتات نتكللنا حقوساتينا أبت مرها قبرو استساتفو سرحتنياتات كوربوريشن ون فلسي بمتكال نقص على ولدو زحاشت حجر نمركب الجامم يوازو مهلهم كليزهم ይሄ አረንጓዴ አሻራ ምግብ ነው ሁሉ ነገር حملواي أسر مقبيو كل نجر ونيو نزيو لوط خبابي أير زستخاخل بمخانو ودسب بزي حملواي تخلي كنبرا يخيلن እንደሮ ደግሞ ለየት የሚያደርገው لوم زبن فلي زبلو كاب دريدوا كساب على ما يمسينا بمتكالنايو نزيون حقوسي سمعنا حلفي كنتيبا بيت صحفتا كتما حسين محمد اتم محدار نزحلفو عمتات بزوجنو متكال فلسي تخبابي تربح مخانو بمغلاص لوم زبنون لعل 3 مليون فلسطات نمتكال مدلعات كم استقبره قليصم كوم مغالات يوتيكات بكلتو مليون سديول كم محدار كتما 3 مليون فلسطات السنادي نينا سراح متكال فلسي تقمو كل حبرة سب كبابينا تردي ويو
بصفحات ون ناتساتفه يزركب ኣብቲ ከባቢ ዝተወገኑ መርሃ ግብርታት ሓምለዋይ ኣሰር ቃላይ ሃረማያን ኣደሌን ሓዊሱ ማይ ከርሰ ምድሪ እውን ዝሓሸ ንክኸውን ምግባሩ ተገሊጹ እዩ ኢትዮጵያ ምስ ዘለዋ ተፈጥራዊ ጸጋታትን ሰፊሕ ኣማራጽታት ቱሪዝምን እንትርአ በብዙሓት በጻሕቲ ዓዲ ተመራጺት ንኾነት ትርከብ ብፍላይ ካብ ቀረባ እዋናት ነዘ ከተማ አዲስ አበባ ንቱሪዝም ኮንፈረንስን ምቹትን ተመራጺትን ንኾነት ምምጻእ ኣስዒቡ ከላይ ጉባኤ ስርዓተ ምግቢ ውድብ ሕቡራት መንግስታት ኣብ ዝተሳለጠሉ እዋን ተሳተፍቲ ጉባኤ ናብ ኢትዮጵያ እንትመጹ ዝተሰምዖም ስምዒት ኣካፊሎምና እዮም ኣብርሃም ፍስሓት ወስኸሎም ካብ ዘለዋ ኩለንተናዊ ተፈጥራዊ ጸጋታትን ሰፊሕ ኣማራጽታት ቱሪዝምን ኢትዮጵያ ንተፈጥሮ ቀረባን ብብዙሓት ተመራጺትን እያ ነዚ ስዒቡ ቱሪዝምን ኢትዮጵያን ዝተኣሳሰሩ ክኾኑ ኣኽኢልዎም ይርከብ ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ድማ መንግስቲ ዘፈር ቱሪዝም ንዕቤት ቁጠባን ንዘላቒ ልምዓት ዘለዎ ግደ ንምዕባይን ብዙሓት ተግባራት ኣብ ምውጋን ይርከብ ከተማ አዲስ አበባ በኮሪደር ልምዓት ምልዋጥን ምዝማን መሰረተ ልምዓት እታ ከተማን ከምኡውን ምዝዛም ዝተፈላለዩ ፕሮጀክታትን ጻንሒት አጋይሽ ዝሕጉስ ጉዳይ እናኾነ ይርከብ ይኹን እምበር ከተማ አዲስ አበባ በይና ልዕሊ ዓቕማ አጋይሽ ተቀበል ብምህላዋ ባዕጉ ከተማታት ክልል እውን ንምዕረፊ አጋይሽ ዝኸውን መሰረተ ልምዓት እናተማለአለን ይርከብ ክብሉ ሰብጽሒት አካላት ይገልጹ 60 ዓመት ነው ቱሪዝም ዘርፍ ዕድሜው ስንል 1 ሚሊዮን ቱሪስት ማምጣት አልቻልንም ነበር ዕድመ ዘፈር ቱሪዝም 60 ዓመታት እዩ እንትንብል ዋላ 1 ሚሊዮን በጻሕቲ ዓዲ ክነምጽእ ኣይከኣልናን ነርና ኣብዚ ሕዚ ሰዓት ግና ብሓደ ግዜ ካብ 50 ክሳብ 25000 ሰባት ምትእንጋድ ይከኣል እዩ ንኣብነት ሎም ዘበን ኣብ ዝነበረ ጉባኤ ሕብረት ኣፍሪቃ 12000 ሰብ ኢና ኣተኣናጊድና ስለዚ ኣዲስ አበባ በይና ምሽካም ናብ ዘይትኽእለሉ ብርኪ ክፍጠር ይኽእል እዩ ስለዚ ነዚ ምትእንጋድ ዝኽእላ ከተማታት ክፋለጥ ኣይግባእ ንኣብነት ድሬዳዋ እንተኸይድና ዝገርም ዘመናዊ ዝኾነ ማእኸል ኮንቬንሽን እናተዛዘመ ይርከብ ኣብ ክልል ኣምሓራ ከተማ ባህር ዳር እውን እንተኾነ ማእኸል ኮንፈረንስ ተገይሩ ዝህነጽ ቦታ ኣሎ ስለዚ እቲ ውሕጅ መጺኡ እንተይወሰድና ንሕና ቀዲምና ተዳሊና ክንጸንሕ ይግባእ ብፍላይ ካብ ቀረባ እዋናት ነዘ ከተማ አዲስ አበባ ንቱሪዝም ኮንፈረንስ ምቹትን ተመራጺትን እናኾነት መጽያላ ኣህጉራውን ዓለምለኻውን መድረኻት ኣብ ከተማ አዲስ አበባ ብበጽሒ ተሳሊጦም ሕዝውን ኣብ ምክያድ ይርከቡ ከላይ ጉባኤ ስርዓተ ምግቢ ውድብ ሕቡራት መንግስታት ኣብ ከተማ አዲስ አበባ ምክያዱ ናይዚ ሓደ አካል ተገይሩ ይውሰድ ተሳተፍቲ እቲ ጉባኤ እውን ናብ ኢትዮጵያ እንትመጹ ዝተሰምዖም ስምዒት ከም ስዕብ ኣካፊሎም እዮም I'm from New York City and the United Nations Global Compact. ካብ ኣሜሪካ ከተማ ኒውዮርክ የመጽ ኢትዮጵያውያን ደስ በሃልቲ ተቐበልቲ ኣጋይሾም ካብ ዝመጻናሉ መዓልታት ሒዙ ዝነበረ ኣቀባብላ ብጣዕሚ እዩ ዘሐጉሰካ ምግቡ ሙዚቃውን ብፍላይ በሓባር ተኣኪቦም ዝደርፍሉ ኣገባብ ተመችዩኒ እዩ እዚ ብምርኣየ ድማ ተሐጉሰ Everyone is very welcoming and very happy to have us here. This is a beautiful country. The people are beautiful. ጽብቕቲ ሃገር እያ እቲ ህዝቢ ተቐባሊ ጋሻን ፈታዊ ሰብ ምዃኑን ፈትየዩ እየ ካብ ፈለማ መዓልታት ሒዙ ዝነበረ ቀባብላ ብጣዕሚ ዘሐጉስ እዩ ነይሩ Mostly the people are amazing. This is my first time to Ethiopia. ናብ ኢትዮጵያ ንፈለማ እዋኔ መጽ ዋው ብጣዕሚ ዘደንቕ እዩ ካብ ኤርፖርታት ሒዙ ክሳብ መዕረፊ ቦታ ዝገበርክዎ ጉዕዞ እውን ብጣዕሚ እዩ ሕጉስኒ እቲ ኣቀባብላ ባህሉ ህዝቡ ኩሉ ነገር ፍሉይ እዩ ንዓይ ናይ መጀመርያ ክኸውን ይኽእል ንዓኹም ግን ኣይኮነን ብጣዕሚ ፈትየዮ Pride and the sense of place. ብኩለንተናዊ ቅልጡፍ ለውጢ እታ ከተማ ብምግራም ንኻልኦት ኣማራጽታት ኢንቨስትመንት ሰፊዕ ዕድል ዝፈጥር ምዃኑ እውን እቶም ጉባኤተኛታት ኣልዒሎም እዮም My own two eyes kind of how it's developed but ኣብ ውሽጢ ውሑዳት ዓመታት እታ ከተማ ብዙሓት ዕቤትን ለውጥታትን ኣመዝጊባ እያ ኣብታ ከተማ ዝተሰርሑ መገድታት እንትንርኢ ኣብ ሓጺር ግዜ ኣብ መሰረተ ልምዓት ዓብይ ለውጢ ምምዝጋባ የርእየካ It's an amazing capital. ተደንቕ ከተማ እያ ልክዕ ምስ ረኣኽዋ ይፈትያ ንኸላይ እዋን ድማ ክመጽእ ተስፋ ይገብር እቲ ህዝቢ ክትርኢ ዝበለጸ ስራሕ ንኽሰርሕ እዩ ዝለዓል ጎና ጎኒ እዚ ክልተ ወዘተታት እውን ነይሮም እዮም ኣብ ኢንቨስትመንት ቡን ብዝበለጸ ክስርሐሉ ዘኽእሉ ኣማራጽታት ኣለዉ ስለ ዝኾነ ክምለስ እየ I'm from Germany. ካብ ጀርመን የመጽ ናብ ኢትዮጵያ ብተደጋጋሚ መጽ ኣለኹ ከተማ አዲስ አበባ ብጽሬት ብጣዕሚ ተለዊጣን ዓብያን ክርኢ ክኢለ ኣለኹ እቲ ሃገር ዓብይ ተስፋ ኣለዋ ካልኦት ከተማታት እውን ከምዚኣ ኣብ ሓጺር እዋን ንክልወጥ ኣይምነ
ኢትዮጵያ ኣብ 2017 ዓመተ ምህረት ጥራሕ 150 ዓለም ለኸ ጉባኤታት ምትእንጋዳም ተመላኺቱ መበል ካልኣይ ጉባኤ ስርዓተ ምግቢ ሕቡራት መንግስታት ኣብ ኢትዮጵያ ከተማ አዲስ አበባ ክሳለጥ መቕናዩ ዝዝከር እዩ ተሳተፍቲ እቲ ጉባኤ ኢትዮጵያ ንምርጋፅ ውሕስነት ምግቢ ኣብ ሕርሻን ማኒፋክቸሪንግን ዝወገነቶም ዕውታት ስራሕቲ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ተረኺቦም ተዓዚቦም እዮም ጌታቸው ዓለሙ ተወሳኺ ሒዙሎም መበል ካልኣይ ጉባኤ ስርዓተ ምግቢ ሕቡራት መንግስታት ኣብ ኢትዮጵያ ከተማ አዲስ አበባ ክሳለጥ መቕናዩ ዝዝከር እዩ ኣብቲ ጉባኤ መራሕቲ ዝተፈላለዩ ሃገራት ተወከልቲ ትካል ሕቡራት መንግስታትን ዝተፈላለዩ መዳርግቲ አካላትን ዝተረኸቡ ኮይኖም ተሳተፍቲ እቲ ጉባኤ ኢትዮጵያ ንምርጋፅ ውሕስና ምግቢ ኣብ ሕርሻን ማኑፋክቸሪንግን ዝወገነቶም ዕውታት ስራሕቲ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ተረኺቦም ተዓዚቦም ካብ መንጎ እዚኦም ቶም ተሳተፍቲ ኣብ ከተማ ቢሾፍቱ ተረኺቦም መቀነባበሪ ተዋፅኦ ጸባ ሆላንድ መፍረይ ቀለብ እንስሳት ኣለማን ኣብ ማእኸል መራብሒ እንስሳት ኣልፋን ዑደት ኣሳሊጦም እቶም ተሳተፍቲ ኢትዮጵያ ንምርጋፅ ውሕስና ምግቢ ትገብሮ ጻዕሪ ዝተባባዕ ምዃኑ ገሊጾም The practices in Ethiopia are really very inspiring. بتجبر كم استعذبنايو أب إثيوبيا نمرجعاز وحسنا مجبي سجبر سعرس تبعيو وحسنا مجبي بزلق أن تمرجعاز كأندي أجندة كالحبرات منجستاتيو إثيوبيا كم قوت أزرع أوروبا كاب كل تشحن أسر شمونتن كسب كل تشحن إسران كلتن أبزلو عمتات دخدخ هزانات ب4 مليون نكايا إذا دما تحجر بسكجر سنا مجبن نمرجعاز وحسنا مجبس جمرته تبكسو وسيتي متسبس عبا مهلاو لعول مرعية أيو the role that they play. ኣብ ከተማ ኣዳማ እናተወገነ ዘሎ ስራሕቲ ሕርሻ ዝተዓዘቡ ተሳተፍቲ መበል ካልኣይ ጉባኤ ስርዓተ ምግቢ ሕቡራት መንግስታት ብወገኖም ኣብታ ከተማ ዝርከቡ ማእኸላት ምርባሕ ደርሆን ተዋፅኦ ጸባን ተዓዚቦም እቶም ተሳተፍቲ ኢትዮጵያ ንምርጋፅ ውሕስና ምግቢ ብትሩፋት ሌማት ትውግኖም ዘላ ስራሕቲ ዝናኣድዮም ኢሎም What I have seen over the distance I have traveled from the capital It's a wonderful arrangement all over the greenery. ካብ አዲስ አበባ ጀሚሩ ናብዚ እንትመጽእ ዝረኣኽብዎ ነገር ኩሉ ሓምለዋይ እዩ ኢትዮጵያ ኣብ ሓምለዋይ ኣሰርን ትሩፋት ሌማትን ዝሰርሖቶም ስራሕቲ ዝናኣዱ እዮም መናእሰይ ኣብ ናይ ከተማ ሕርሻ ብምስታፍ ንምርግጋፅ ውሕስና ምግቢ ኢትዮጵያ ዝኸደትሉ ርሕቐት ተመክሮ ዝውሰደሉ እዩ መንግስቲ ነዞም መርሃ ግብርታት ቀሪጹ ተግባራዊ ምግባሩ ዝናኣድ እዩ I think it's a very important initiative. ትሩፋት ሌማት ኣገዳሲ መርሃ ግብሪ እዩ ህፃናት ጸባ ፕሮቲን ይደልዮም እዚ መርሃ ግብሪ ዝለዓለ ፋይዳ ኣለዎ ኢትዮጵያ እናወነርቶ ዘላ ስራሕ ኣዝዩ ኣገዳስን ትኽክለኛን እዩ ካብ ፈረንሳይን ፊንላንድን ዝመጹ ተሳተፍቲ ብወገኖም ኢትዮጵያ ኣብ ሕርሻን ካልኦት ዓውድታትን ዓሚቕ ሃብቲ ኢንቨስትመንት ከም ዘለዋን ለውጢ ከባቢ ኣየር ንምክልኻል ብግስቲ ምዃናን ተዛሪቦም And this really is impressive compared to many other countries I have visited. ሎሚ ዝተዓዘብናዮም መፍረይ ቀለብ እንስሳትን መቀነባበሪ ፋብሪካታት ጸባን ኢትዮጵያ ኣብ ሕርሻን ካልኦት ዓውድታትን ዓሚቕ ዕድል ኢንቨስትመንት ዘለዋ ሃገር ምዃና ንምርዳእ ይኽእል እዩ ብመርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ኣብ ኢትዮጵያ ልዕሊ 4 ቢልዮን ፈልስታት ከም ዝተተኽሉ ሰሚዕ ኣለኹም ንምርግጋፅ ውሕስና ምግቢ ጸቕጢ ዝሕድር ለውጢ ከባቢ ኣየር ንምክልኻል ኢትዮጵያ ትትግብሮ ዘላ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር እታ ሃገር ማዕረ ክንደይ ብልጽቲ ምዃና የመላኽት ምኽንያቱ ፈልሲ ምትካል ሓመድ ምሕላው ጥራይ ዘይኮነስ ምህርቲ ምድንፋዕ እውን እዩ You protect in the end your soil. ኢትዮጵያ ሉዓላውነት ምግቢ ንምርግጋፅ ስግግር ስርዓተ ምግቢ ማእኸል ዝገበሩ ተግባራት ምክያዳ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብቲ ጉባኤ ተረኺቦም ምግላጾም እውን ዝዝከር እዩ ኢትዮጵያ ካብ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ጀሚሩ ፍኖተ ካርታ ስርዓተ ምግቢ ብምድላው ሃገር በቆል ምምሕያሽ ስርዓት ብምጥዕዓም ዝተሰርሑ ተግባራትን ዝተመዝገቡ ለውጥታትን ምብርሆም ይዝከር ኣብ ከተማ ኣዳማ ዑደት ዝገበሩ ተሳተፍቲ ሓምለዋይ ኣሰሮም ኣንቢሮም ሓደ ዓመት ዘቁፀረ መማሓይሽ ማክሮ ቁጠባ ካብ ዘብፅኦም ባዕለ ብዙሕ ዘፈር ከስብታት ሓደ ዋሕዚ ሸርፊ ወፃኢ ክብክብል ምግባሩ ተገሊጹ እቲ ሪፎርም ካብ ዝተግበር ነዘ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ጥራሕ ኣብ ኢትዮጵያ ዋሕዚ ሸርፊ ወፃኢ ብ33 ሚእታዊ ዓብዩ ንፈለማ እዋን 32 ቢልዮን ዶላር መብፅሑ ሓበሬታ ብሄራዊ ባንክ የመላኽት ናይ ባንክታት ንግዲ ሃፍቲ ሸርፊ ወፃኢ ብክልተ ዕፅፊ ዝዓበየ እውን እዚ ሪፎርም ተግባራዊ ምግባር ካብ ዝጀመረ ነዘ እዩ እቲ ባንክ ከም ዘፍለጦ ካብ ዘፈር ውልቀ ካብ ዝቀረብሉ ሕቶታት ሸርፊ ወፃኢ 81 ሚእታዊ ንዝኾኑ መልሲ ምሃቡ ተሓቢሩ
زينة وصايم أب روسيا بزقات أمام انقطاع مريس عبو أب بزحات هجرات كبيد حدقة سقات تسونامي فاتيرو يركب روسيا أب مبرعو جماجم بحر زبط بريكتر سكيل شومونت تمزجبا من انقطاع مريس عبو أب زوريا وكيانوس باسفيك زركبا هجرات أب سقات تسونامي ركبا انقطاع مريت أب زبط خبابي زلوا ختماتات كبيد جودات زبط حنتخون أب كبابي جماجم بحري بخبيد معابل توق يعني ركبا بتوسخوا أمريكا جزءات هواي كابل على حدا بشوعات متر زخونو موجودات بممزقابهم سبات كاب جماجم بحر سمين كاليفورنيا كرحقنا بالعل زبالة خبابي كخدوهم زلوهم تقليجهم أب حد كبابتات جابان أب حد خبابتات جابان على حدا 3 متر زغمته معبل كمزتها سيونا بحدا بشعة مليون سبات كبابي لايهم كوت مزازهم تأبتأبا BBC ماد زينا قدم مززامو قندنا بتازينا قدم مينستر دكتور ابي احمد صباح حموس بحبر تاريخ نسرح بلوت او اعتاربهم ኢትዮጵያ መዘለዋ ተፈጥሮ